روضو آ، ڪائنات سڄي چوندي منهنجي پير جو روضو آ. مولا کي وادي زهرا ۾ شبير جو روضو آ، ڪائنات سڄي چوندي منهنجي پير جو روضو آ. وادي زهرا ۾ شبير جو روضو آ، ڪائنات سڄي چوندي منهنجي پير جو روضو آ. مولا آباد رکي جيڪي عزادار ويٺا وادي زهرا تي جيڪي دعا گهرڻ آيو منظر ڪهڙو مولا آباد رکي. ڪيڏي به مشڪل نه هجي دل کي ڏيندو چين آ. ٻچڙو پاڪ محمد جو زهرا جو نور عين آ. مولا آباد رکي ڪيڏي به مشڪل نه هجي دل کي ڏيندو چين آ. ٻچڙو پاڪ محمد جو زهرا جو نور عين آ. هن روضي تي سڀ جي مقبول دعا ٿيندي. ڏسي چوندو منهنجي وير جو روضو آ. الله اڪبر. مولا آباد رکي، مولا آباد رکي. جيڪي ڪربلا وڃن ٿا انهن جي مولا قبول ڪري، جيڪي نٿا وڃي سگهن مولا انهن جي به انهن کي جلد از جلد ڪربلا جي زيارت نصيب ڪري. ڪربلا هلنداسين جيڪي نه وڃي سگهيا آهن، جيڪي هتي اچن ته منظر ڪهڙو آهي مولا آباد رکي. ڪربلا شبير ڏهي ويندي دنيا ساري آ، مسڪينن جي وادي زهرا ۾ پاڪ زواري آ. مولا آباد رکي، مولا آباد رکي. ڪربلا شبير ڏهي ويندي دنيا ساري آ، مسڪينن جي وادي زهرا ۾ پاڪ زواري آ. نبين جي محسن جي روضي تي نگاهه آهي، شريعت جي صدا آئي تقدير جو روضو آ. مولا شاعر اهل بيت زوار فياض حسين قاسمي مولا ان جي قلم ۾ مزيد تاثير رهي، نديم عباس جي زندگي مولا دراز ڪري، مولا آباد رکي قاسمي. هن روضي تي سڀ اچڻ وارا وسندا رهن، ذڪر هلي پيو مولا جو، منڪر سڀ جلندا رهن. فلسفه دنيا دا ڍير ڪوئي نئين، فلسفه دنيا دا ڍير ڪوئي نئين، پنڌ ڪر رکي، مولا آباد رکي قاسمي. هن روضي تي سڀ اچڻ وارا وسندا، ذڪر هلي پيو مولا جو، منڪر سڀ جلندا. جنهن جي چهري کي نالو قرآن سڏيندو، هن واديء ۾ ان جي تصوير جو روضو. هاڻي نعرا حيدري اور ربي علي کے نام سے نسلوں کا پتہ چلتا ہے، علی کے نام سے نسلوں کا پتہ چلتا ہے، اور وسیع ترین سی عقلوں کا پتہ چلتا ہے، اور علی کے نام کا نعرہ صرف لگا دو ندیم، حلالی کون ہے شجروں کا پتہ چلتا ہے۔